ج استدیا ارکیدان باش تماشاوان بریز بولتنا دمجمیر شش یا تایبت بروجاوای کردستان و سوریه و جواره به پیشکش کردن و افجی سر نوچنه. گوارا شراع لبنانی استراتیجیت آنویا روسیه لسوریه اشکره دکه و دبیجه روسیه و دستلات ماهر الاسد جیبستینه. جیمس جفری شانده تایبت امریکا جبو سوریه دبیجه امریکا و ترکیه کار لسر آواکرنا نافچه که آرام بی پیدید کن. انقره و بغداد لسر درکرنا چکدار مپککش نافخاک عراق ریکفتنه. وزیر دربه ایران به سردانه که گهشت شما پایتخت سوریه و پشتره و سردانه انقره بکه. گوارا الشراع یا لبنانی لریکفت 12 نیسان ایسال هجمار 1896 گوتاره که نویسکار حسن صبرا بلاف کریه. دیده نویسکار حسن صبرا استراتیجیت نویا روسیه لسوریه اشکرد که. از چارەسەریە کە گشتیژە سووریە رە ببینێ و ڕێگریە لە دەستێوەردانە ناودەوڵەتی و هەرێمی دە سووریە دەبکێ. رووسیا و ڕوبڕوێ مەڵباتە ئەسەد ببێ و ئستراتیژەتەکە نود سووریەدا بجە بکێ. هەروەها گۆڤارێ ئەشکەرە کرد و دەمە بەشار ئەسەد سەردانە رووسیا کرد. ولادیمیر پوتین سەرۆکێ رووسیا چەند بریارێکە سیاسی لەشکەری ئەو لە هیژە بەشار ئەسەد رە گوتن و ئەگەر ئەو بریار وەرنە جێبەجێکردنوی دەمی رووسیاوێ گەرانتیەمانە بەشار ئەسەد حتا ساڵا 2021 لەسەر دەست ساڵاتێ بکێ و ئەو بریارێن بۆتینجە بەشار ئەسەد رە گوتن ئەڤن. یەک نویساندنا دەستورێکی نوک و گەرانتیا گوهارتنێدا دەسەڵاتێدا بکێ و دەسەڵاتێن سەرۆکێ کۆمارێ بۆ سەرۆک وەزیران وەرنە ڤە گوهاستن و سەرۆک وەزیر وێ ji تایفەیە سنی بێ و سەرۆکێ کۆمارە سووریە وێژێ پێکهاتەیە عەلەوی و یانجی ئەرسۆزۆکس و یانجی دەرزی بێ. دو پێکانینە حکوومەتێکە هەڤپەیمانی و نیوێ ئەندامێ وێ حکوومەتێژە ئەلیگرن بەشار ئەسەد بن و نیوێ دەنجە ئۆپۆزیسیۆنە سووریە بێ. سێ گوهارتن دێ بوارێ لەشکەری دەک و چەند خاڵێکێ خۆ دەگرێ. خاڵە یەکێ دوورخستنا بەرپرسیارێن ڕەژێمە ئەسەدجە دەستەیە ئەرکانە ئارتێشە سووریە و ڕادەستکردنە ئەرکانە ئارتێشە سووریێ بۆ کەسنە سەربخۆیان و بەشداری دەتاوانێن جەنگێدە نەکردە. خاڵە دوێ دوورخستنا ئەفسەرن ڕەژێمە ئەسەدجە وەزارەتە بەرەڤانیە و ڕادەستکردنە وەزارەتێ بۆ سیاسەتمەدارێکی شەهرەزە. خاڵە سێ گوهارتن دێ دام و دەستگەهێن ئەو لە هیدە و بە تایبەتی ئەمن الجەوی یەکول سەردەستێ حافز ئەسەد هەتی دامەزراندندا کووەکە وڵاتێن پێشکەتی لێوەرێ. خاڵە چارێ کارێ ئەرتێشێ وێ پاراستنا خاکە سووریە بێ و نابێ ئالیەک بێ دێ ناکۆکیان سیاسی دە و هەروەها نابێ دەستێوەردانێ دژیانە سڤیل دەبکێ بێت و ئاوایەکی. خاڵە پێنجێ divê el-emnê siyasî vegerê bin kontrola wezareta navxwe. Raporta govara eşîra got jî ku xala herî girîng ku botîn li ser Beşar el-Esed serokê rejêma Sûriyê sepandiye ew e ku divê 500 efserê xwe ji cihên desalatdar dûr bike û 700 efserên ku li Rûsya meşq û rahênan bo hatiye kirin li şûna wan efseran û li cihên din deynê. واشنطن راگهاند که امریکا کار لگل ترکیش با راگهاندنا دور آرام لی سوریه دیگه به هبونا پیده و تاکو پیده دور بخرج سینوری خواه. دنارین امریکا ده دور آرام و اتوایا پرزگری کن چارا سر بکه. دو برپرسین امریکیین پله بلند رادگهینن که واشنطن کار لگل ترکیش با راگهاندنا دور آرام لی سوریه دیگه داکو پیده دوری سینوری ترکیه بکه و دنارین امریکا ده دور آرام و اتوایا پرزگری کن چارا سر بکه. Ajansa Rusyaliyawm li serzarê şandiye navdewletiyê taybet bo Sûriyê James Jeffrey roja sêşemê belav kir got ku Amerîka kar li gel Tirkiye ji bo ragihandina devera aram li Sûriyê dike bê ku tu hebûna peydê û çekdarên wê tê de hebin da ku peydê dûrî sînorê Tirkiye bibe. Jeffrey di gotarekê de di kongreyê salaneyê 37 yê hevbeş ku Encumena Kar ya Tirkî Amerîkî li Washingtonê birêkxistin dike ragihand. Ku divê Îran jî Sûriyê derkeve û vegere Îranê û Amerîka nerhetî û matirsiya Tirkiye درباره پارتیایەکیتیا دموکراتیک PYD باش تێگەشتیە شریکاتیا جیۆستراتیجیک یا گرنگ ناوبەرە واشنگتن و ئەنقەرەیە de berê hebû dê berdewam be. Serbar kir ku divê gelek kar ji bo proseya siyasî li Sûriyê werekirin. Divê rejima Sûriyê jî dest jê çekên kîmawî otonomî berdew divê Sûriye nebe penageh ji bo terorîstan. Herwiha Jeffrey amaje kir ku Tirkiye endameke di grupa welatên garantor ya rêkeftina Asîtanê de ye û dengê opozisyona Sûriyeyê
ku hejmara wan nîvê Sûriyê dike. Ew yek pir giring e li gor armancên netewên yekgirtî ji bo proseya siyasî li Sûriyê. Her divê derbarê de mezintirîn rawêjkarên proseyan li Sûriyê dê Wezareta Derveya Amerîka de Eqîdêberê Rich Otzên di gotarekê de dema semînara derbarê astengiyên li pêş alîkariya hevbeş ya Tirkî-Amerîkî ku navanda sîta birêkxistin kirbû, got ku eger cîbcîkirina devera aram li Sûriyê bi awayekî rast hate kirin, dê çekdarên YPG ji sînorê hevbeşiyê Sûriya û Tirkiye werin dûrkirin. Bû yekê çekê giran jî dê li ser sînorê Tirkiye nemîne. Otzîn serbar kir ku tu alî dijî alîkariya Amerîkî Tirkî lê Sûriyê tune. Pêwendiya Amerîka bi çekdarên YPG re bi tenê wekû alavekê ji bo jinavbirina Daişê pesend kir. Otzîn daxuyanî ku Amerîka û Tirkiya li ser pêwistiya ku lê deverên Erebî yên ku pêkhateya Erebî tê de piraniye hêzên Erebî bin rêkeftine. Amaje kir Tirkiya qet YPG li ser sînorê xwe qebûl nake û dema ku Amerîka li pêwendiya YPG û girêdana wê bi PKK re dinere, proseya PKK li dijî Tirkiyê di berdewamiya salên borî de temaşa dike, Amerîka bêçar dibe ku li aliyê Tirkiye raweste. Lê Amerîka ne bi proseya Tirkiye ji bo pakkirina sînorê xwe ji çekdarên YPG bi yek alî di Sûriyê de ye. Di dawiyê de mezintirîn rawêjkarên proseyan li Sûriyê di Wezareta Derveya Amerîkî de Eqîdêberê Rich Otzên got ku dê nêrîna Amerîka de devera aram wê van pirsgirêkan bi giştî çareser bike. Amerîka hewl nade nexşereyeka nû li bakurê Rojhilatê Sûriyê durust bike, lê dixwaze ku Sûriyeka yekgirtî demokrat bibîne. Alî Umar. اندام کمیته ناوندی پارتیا دموکراتا کردستان سوریه علی مسلم را گهاند کو استراتیجیت امریکا لروشالات چم فرات لسر رازیکرنا ترکیه تی آوا کرن اشکر اجیکر کو پیشمرگین کردستان سوریه و ورم بجه کرن الویده بری سرکردهکی کرد را گهانده گو پیشاروژا دفرین روشالات چم فرات هینه دیاره لی دیار کر گو استراتیجیا امریکیا تایبت بوی دفره لسر بنگها رازیکرنا ترکیه تی آوا کرنه. اندام کمیته ناوندی پارتیا دموکراتا کردستان سوریه علی مسلم جمال پرا باسی نیوز را راگهانده گو پیشا روژا روجرات چم فراتی هی ندیاره لی بگومان امریکا و ترکیه رازی بکه. گو اگر هیا او تبلهویاد ناورا کرد و ترکیه در راکه با آمده بونا پیده یانجی نبوناوی. مسلم اشکره کر گوته پیش بینی کرن گو چکدارن پیده به بش بن لروجرات چم فرات پیش روجه ده. به تایبت گو اویک لسرزار شانده امریکی یه تایبت جبو سوریه جیمز جیفری بریا چند روزان هات تکس کرن. درباره هزین گوه جه چکدارن پیده لوی دفری بگرن. مسلم دازانین گوه هزه که هفبش جی پیشمرگین کردستان سوریه و هزین اپوزیسیونه ینکو دستوان بخوینا سوریان پیس نبویه دبن سرپرشتیه که ناف دولتی و سپونسریه که جوالاتین کنداوا عربی. دی داویا گوتنا خود علی مسلم سربار کرو گوت گوش آلیه رفبریه باجار و باجاروکان و او باجار و باجاروک ورن را دست کرن جبو انجمنن خوجهی گوی ورن هل بجارتن لگوری پیکاتین هر باجار و باجاروکی. اویه که تیر دمکه ده گو گلک دانستاندن ناف دولتی و حریمی تن لدارخستن درباره پیش روژا دورن روشلات چم فراتی گوته پیش بینی کرن گو دوره که آرام وره آوا کرن لیتانها سینور و نکسی گوه سرپرشتیا و دوره بکه نهاتی دیار کرن. تماشاوان هجا لسر داوین پیشهاتین نافچه آرام یا کوبریاره لروشالات چم فرات ورا آواکرن امیوه که بهتر گفتگو بکن لگل میوان ممیداس عزیز شروعکاری سیاسی انهاجی تبلی مدبدن باش برز یعنی دیدمان هاده امریکا و ترکیه تکزیه لسر کاری هفبش جبو آواکرنا نافچه آرام دکن لیبری کو ام درباسی وی نافچه ببین یان جی وی مجاری ببین انها پرسک هری گرنگ هیا درباره یان جیج بو چارا سرکرنا کریزا سوریه بگشتی بنارینا تب تخمینات امریکا و چه استراتیجیتی بکار بینه؟ تسبیق دن باش تروج تماشوانی رجار براستی شکی نباشرتی شکی دیاره گو امریکان استراتیجیان سوریه دزرال بوج تسبیق ده لی مخابن مو کرد و از کار بیش مهیرک شما نخواست گو دار بکه امریکان اشکره دگوت کلیه ما پیداره كلين لشكريني يبكر بو مثلا داعش وزي تربيه بشكل سياسي دنا برامتني اب مثلا براستي زلال بو لي ندخل جاميرا غدار بكن في مساله هردم
وەک خەونیش خورد دیتن و ئەو شتێکی پڕ خراپ بوو ڕاستی سەرخەونا مەرە چتە ئاوا بکە پڕ خراپە ئەمریکان ئیرۆ ئەگەر وەرک چاودێرێکی سیاسی بنەڕێ ڕۆڵە تورکیای هەرێما ڕژاتە ناوین تەواهی و تێکریەوانی استراتیژی بە ئەمریکانە ڕێ بەرکی هەنێکی بازار دنابەرە ئەمریکانە و تورکا دێنکە برنتر بیی کی کاربێژ بئاری کێ دێ بەنگی سس بکێ باوەری ئەمد ئەو کەتی بازارێکی ئانا کوردجی هەرێما کورداژی دوێ بازارێ دە ئیرۆ ڕۆژ ئەس دیسا دەبێژم داوی تورکی دمینە خودی ڕۆل جەم ئەمریکانە ئەم وەک کورد ئەم بەلەنگازن بڕاستی ئەم نەخودی دەولەتێن نەخودی بەنگەهن نەخودی امکاناتە نەخودی شتەکن یانی تورکیای ڕۆلەکوێ هەیدە دە ڕۆژلاتە ناوین دێ بەروێژی هەگەر مەرە خۆشاش دەکێ هەگەر مەرە بێژی وەڵاوێ کووردا لەسەر تورکیای بگەرن ئەم خۆشاش نەکەن ئیرۆ پرۆژەی بۆ ئاواکردنا کوردستانێکی یان سینۆرەکی یان تشتێکی تایبەت بە کوردی سووریایە باوەریان ئەو خەونەکەم شخۆر دەبینن بەروێژی گەرەک برادرێ مەی پێدا وەک هەنکی گوهدار بکەش دەنگی عاقل ڕێ باش برز يعني تبي تكازيا أمريكا وتركيا السركاري هبش جبوا أفكرنا نفشيا آرام لتبي فيا كيجينا كوكيدنا برا هردو ولا طندهنا أو جي لسر كرينا سيستم برافانية ج روسيا بنارينا تا أفنا كوكي نابن ريجر جبوا أفكرنا نفشيا آرام لروشالاتي كم فراتي بتخميناتها يعني جبنارينا تا باوري عمدي أو سيستم 400 أرجو جبن إس 400 أو خا يعني يكجي ويك سقاق وشيء ده مغنيزيك جدي نريني من از بيجم مغنيزيك ترك وامريكان حد بكن مثلا روسا وبه رولك دناب تركيا بيزنس باورناك مع امريكي قبول بك يعني تركيا وك وزنك ويد هريمه ده امريكي واوروبي قبول لكن تركيا يعني بهساني هر شبو برزقليك الهريمين كردي السوريا از بيجم مثلا وي چار سر به آگو گرینگ مرچی پرست ورده دباوری آمده اما کرده سوریه چی خواستن جمع یعنی بلی پیاده تفکر سیاسی کرک دوی قوناقی ده هنر کی لخواه گره تفکر سیاسی وقت انجمن وقت همو پارتین جبینجو هفتاد خودی ایگوش تفکر سیاسی في دربارد هي امي ورن سرفي خالي تدسبيك تقود استراتيجية امريكا درباري سوريا زلاله نتني استراتيجية أمريكا درباري سوريا هين هادو استراتيجي هن استراتيجية أمريكا ويا روسيا بنارينا تا نابرا فان هردو استراتيجيات عنده ويدر أنجامن ويتشبن وكيجان استراتيجي وبسركبه وحتى تشرا دايك يباندورا ويل سر دفرن كردي لروجافاي كردستاني هبه در أنجامن وي استراتيجية ما بستامن تخمين عمد استراتيجية أمريكي هريمد أو بسركبه يعني أم بيجومان أمريكان ودي روني مزلن الجهان تبع الأمريكان أو خدي بريار بتايبتي روس إيرود خوازه هناكي رولك ويد سوريا يذهبه أجر أمريكانا بخواستانا جدسبيك إذا شار سريك جروشا سوري بدي تانا ودي تبانا يعني أبشتيجو إيرود شيء بين تخمين عمده أمريكان جرازيني يعني أمريكان جرولا روسا جرازيني هناكي رولك دويد سوريا يدي لأنه يوي واتيجو أمريكان ودوينه همبري روسا جومان عم بده نوصاي الروس دخوازن خدي باربن سوريا يدي بأفكارية أمريكانا نا دوري أمريكانا يبرويجي يعني أمو كرد خنا خابين دوام مثلا روس والروس أم قاربن إيرو يعني بنارينا تا استراتيجية أمريكا وتيكا بخدمتها دوزا قال لي كردة بيجومان وصاي بيجومان إيرو يعني بركس نبي يجي كرد يفكر بريدو حزار ويازلاده كرد يروح خدي هزكن شل سروي عرضه شل واري سياسي دي شل دهريمه دي كرد نمان كردي بريدو حزار ويازلاده كرد يخدي باربل لي برسكريك اما نافه برسكريك اما خواستك او قام على نوي غير بوهاي دانين براستي اگر ان زانبون هر نوي مسري وك السوارك السياسي دي تخمين حامد امكارن قابني مزن باويجن نشبو كردات تري امكارن شبو سوريا تبعرو لك بديزم امو كرد تفكر سياسي خدي هيزن خدي امكانات كرد قرروا لك بديزم نحاوي قوناغي قمرة بهيبي بفي از بخوا وكس باورم قو بيشروجا كرد لسوريا دي بيشروجا ك و بر هيجابه باش و قرك هناك قاب بين آفيتن باش يعني تبيكو رولا أمريكا لسوريا قالكي جرينجا
وەکو تەگوت و تدبێژە استراتیجیەتە ئەمریکا بسەرکەوێ دەرباری سووریێ و کریزا سووریێ چارەسەر بکە لێت هەمان دەمێدا ئەمریکا بەحسا پرزگرێکن سەرەکە دکە بنەرینەتە ئەو پرزگرێکن سەرەکە چنە یینکۆ ئەمریکا بەحسا وێت کە و دبێژە ئاواکردنا ناوچەیە ئارام وان پرزگرێکان چارەسەر بکە ئەو پرزگرێک چنە یینکۆ ئەمریکا بەحسا وان دکە ایرو یعنی وکی دراگانه جانا تی گوتن پرزگریک امریکانا نه بشار الاسد راستیج نه گوهرتنی جی و نه ابچتی گو ایرو سرگاندنی تی گوتن پرزگریک امریکا پروژه کوید حریم اتفاقی نه ناف سوریه تنیده نه د ترکیه تنیده روجدات تنابین تبدا ایرو پروژه کوی هی و مثلا دیار بو وقت عربي جرب صفقه القرن ایرو هکت بالا خو بده بنر يعني وان ما مستا يعني وان برزغريكان بنافچايا آرام و گريددين او برزغريكن سركين كو دبيجا و هر جار اشكره دكو بحثا ويت كي چنا او برزغريك تخمينات ده اس خوازم تمر بحثا وان برزغريكا بك درباري نافچايا آرام دي برزغريكا سركت باوري آمد شبو چارا سر به امريكان جي مسئله زانن مثلا تكليه براي مي پیدا بپکر اب جيك برزغريكا تركيا فر بهانا كي دبينه بگومان ترکیه بیوی هویجی کرد نابینه گو کاربن ایرو بگن ما فکی خود سوریه دن وجدر في سوریه جدی بر ویجی ترکیه هلوستا و بتوندی نزیکی و مسئله دبید بن بهانا گو پککیه و برای می پیاده جی اوی بهانه دخن دسته ترکیه ده مخابن اما یک اثر کی ایگون نهل او چوچی آد دا ترکیه دخوازه ابخوا ریوبریا و هریمی بکن و اف امریکان قبول ناکه امريكان واوروبي بتايبتي جي يعني الوسطى فرنسي وانجليزيه جي دي درباري مساله دي قال لك تندين نزي كيف مساله دي قبول لكن جبرويجي افهردو بريسكريك دباوريا هم دي چارا سركرنا واجي نغريداي بهريما كردي تني يعني غريداي بهنك بريسكريك هندري سوريا جدي وجدرفي سوريا جدي جبيرنك ايرو دوله عربيه جي يعني رولك وانا هي وك سعودي وك امارات او جي دستوان كتي في مساله يعني مثلا نما مثلا تركيا وامريكا تناجي هناك الدولتين دش جديد خوازن رولك كده في حريم بليزه وك سعودي وك اماراتي باش يعني بريز ميداستما كو امريكا دبيجه وينافچايا ارام ورا افاكرن بي هابونا بيدي تشرو فجوي كرتي كرن يعني مدكارن بيجن امريكا وبيشتا بيدي برده تي واتي از باورناكم از وكس باورناكم جو بيدا لي تشتكي دفردي برسك قلكي جرينج برسك قلكي جرينج براستي دباوري امد بيدا ناب بمين بيدا جو ايرو هي او بيدا جو ختني دبينه بيدا جو كسي قبولناك بيدا جو برا خلقي دي يك رنگ بي يك آلي بي يك ايديولوجي بي يك خدي سيستمك بي باوري امد او نا قبول او برغو هرتنك وي هر بيدا نامي بيدا بمين وك اي بارتي كردي ودي رول به لنخدي هزك عسكري به او هزا عسكري دبي شارك جير بديتن تبدا هبش يعني وقت بارتين سياسي كاربن اداره سياسي پیدا به لوگرك سياسي پیدا به بشتي ويجي اف لشكر اف تشتي جوهن يبكي بشمرگي هنك هزن عربي دي جان هنك اتوري جان تبدا دبن هزك شو باراستني هرمي بن او بويرنگی باوری آمد و چاره سر بفه بروی جیتی خواستن سه چتی پیاده تی خواستن باوری آمد شبوك اب مسئله چاره سر بفه شبوك اب هرم براستی بسلامتی بآرامی هره یک جه دوی تکری خوی پارتیا کرکری کردستان ده خود بکه نب گوتنی خود بکه وق برا خود بکه وق تی خواستن خود بکه نب دراگانده والله شيء ما جتني يو 24 ساعه تصريف صورتي اوجلان جيل لسر سنور التركي بيدار قاند واشتركار بكرم كن انا ابوشيده ابناء قبول كرن يادو دا دويك ديالوغك هب بحمو بارتين سياسي كردي ودقل بارتين عربي وسرياني دي ديالوغ بيفكرن شبو دانو سندنكي چلو كاربن كاركي هبش مبدور بگين لفگرك سياسي بگين نرنك سياسي ياسي ياد باوريام ده هري گننگ او دجوي بروجيا خوي وهمي بردن او ام الديمقراطيه اقو تدراتن هي او بروجا لسوري نابچه بف يعني نه قبول کردن او پروژه اگر بخوازن خور کردستان باکور کار پیک بین او باش اگر اف هرسی مرجانا پیک نانی پیاده و کوتید بیجه و امریکا نافچک آرام آواکر بی پیاده بناری ناتا پیاده و چکدارن بسر و رازی بن که نبنه بشک جنافچه آرام مخابن از وی گوتنی بیجم يعني بارتين اي شمولي
استبدادي مخابن زي قلت بيجم فهذا يك جواني ايجو زوزو يعني دجوي مجي خوي يك علي برناد مخابن زي قلت بيجم وجبر ويجو هذا مجبور بفه بين زغتين امريكي دي وقبول بك هم انجمن اجتماعي هم بارتيين زربي انجمني هم بارتيين عربي هم يعني بارتي جو هن سياسي وقبول بك نبكي فاخو او تكري بك بيقد كرن بيشتي جو بين امريكان وروس وترك بين وقت صفقه بين ركبتك كيدنا برا خدي دباوريا مدجي الشرط ومرجيوان ويأب درباسبونا تركي قالك زحمته هريمه دي باوي كلشكري وق والعفرين هات كرن دباوريا مدقلك دوري وقلك مستبعد وامريكي قبولنا كنوي مثلا هاني برز ميداس دمام انينا بس برسك داوي هاي خوازم مشتبكم تدسبيك جيت بحثا الين كردي كرو رولاوان يعني بنرينا تا يعني بيويستا او الين كردي چه آمدکاریان بکن چه پروژه‌ام پیشکش بکن حتی کو ببین هجمارک دی پیش روزی ده بس بکرتیش کارم آخره بله دست بکده از برای ما گویی و کنارین جزنها جدی بیشم تی خواست از مسئله انجمن اجتماعی تی خواستم انجمن اجتماعی دیو دیالوگی او جیوه که وان پارتیش در وی ایگوجی در کتنی و نکتنی کرک دیالوگ بی کاربن و بکن و عربی بی اعاده تفعیل بله او اعاده هیکلیه انجمن اجتماعی نه کرند باوری آمد او جی رولاوین بمین قرص بله گلک سپاسش باش روکار سیاسی میداس عزیز ایرال گلم بوزور سپاسش باش رو بینت هپیمانیا الفتح اشکره کرکو عراق و ترکیه لسر درکرنا چکدارم پککج نافخاک عراقی و هرما کردستان ریکفتنه فاضل فتلاوی پرلمانتری هپیمانیا الفتح را گهاند که حکومت عراقی فرمان به سرکردین اولهی کریه جبو بداوی آنینا پککج نافخاک عراقی و هرما کردستان آلیکاریا ترکیه بکن هروها فتلاوی دازانین که ترکیه داخواز عراقی کریه که چکدارم پککج عراقی دور بکه حکومت عراقی دخوازه لگل ولاتین جیران کارج بو دورخستنا چکدارم پککه جناف خاکا خوبکه لهولره كوني رش ودو برتوكين خوا امزا بكو سمينارك درباري وي ورالي دار خستن بسبونسريا دزگاه سمايا چند و هنران و خوندنه کش بو بجداریا سمینارکه بزمانی کردی بسر ناوی بریا مردین هروها رومانا جیاننامه هاتیه بلاف کرن سمینار جعالی ما مستخالد جمیل محمد و دیوره آماده کرن و پیشکش کرن لگوری همان و خوندنه سمینار و امذکرنا هر دو پرتوکن کونی رش دی روژا اینه 19 و محل اوتیلا کاپیتول دمجمیر هفته ایواری دست ببکه انجمن خوجهی نافچه جندرسه یا عفرین روجاوای کردستان دازانین که کار دوباره چکرن و چاکسازی صرف صحی نافچه دست بکریه. انجمن جندرسه لسر روپلا خویا فرمی را گهاند که به هفکاری ریخستنا هاند بهاند انجمن دست بقوناغا یکم جبر فرهکرنا بورین صرف صحی نافچه جندرسه کریه لعفرین بگشتی و لجندرسه بتایبتی جبر شر و توبارانه بشویه که برچاو زیان گهشت بودزگه و جرخانه هرمی هر لعفرینه و لنافچه جندرسه نویزگه که دوریم بشفش بو پاراسنا کولانان جدیزیو بن پیکرنان هاتیه دامزراندن انجمن جندرسه راگهاند که جد مجمیر یازده بشوه تا دانی سبه ده او دوری لناف کولان نافچه بردوان به انجمن نافبوری بالکشاند سر ویکه کومه بست جویکه اوه تا کو کسین گمان لیکری ورن بنچاف کرن ده انجام ایریشا اسرائیلی لسر بنگهین رژیم ده لباجار مصیاف هجمارک پسپورن بیانی و افسر بونا قربانی جدرن سیخورین روژاوایی را گهاندن کد انجام اپراسیون اسمانیا اسرائیلی لسر ناوندا لیکولین سوری لدورا مصیاف هجمارک افسرین سوری و ایرانی هاتن کشتن لگل برینداربونا هجمارک افسرندن همان جدران اشکره کرن که دو ایریشه دجی هجمارک پسپورن موشکان یم بیانی به تایبت پسپورن روسی ایرانی و کوریا باکور هاتن کشتن ده بربنگا روژا شمیا بوری ارتشا اسرائیلی ایریشه که تونده لسر ناوندا لیکولین سوری انجام ده
ده انجام تقینه که دل شما پایتخت سوریه زیان مادی و جانی رودان جدارن خوجهی بلاف کرن که ایرو روژا سیشم اتومبیلک بمبکری لدورا جمعیات لقدسیه لپیش دکانه که تقیاد انجام ویده اجو کاری و اتومبیل جیان خوجی دست دو جیان مادی جی کتن جدارن سربار کرن که چکدارن اولهیین سر به رژیم اسد و رین در دورا و تقینه گرتن. کمیته لیکولین نافدولتی دبیجه کوان بهتری 7,000 تاوان کل سوریه هاتین ابکار آنین بلگه کرنه. لیجواکا نافدولتی نکاروان تاوانان راوستینه. کمیته لیکولین نافدولتی تایبت به سوریه نرازی بونه خواه درباری نبسرکتنا جواکا نافدولتی براوستاندنا رژیم سوریه و آلیگرین وی جتاوان شر لدیج سیویلان و تکز کر کوان بده هزاران جبلگیان کوم کرنه تکزیه دکن کو او تاوان هاتنه بکار آنین. روژه یکشمه سروک کمیته سربخویا سر به نتوین یگرتی و یا درباری بلگه کرنه تاوانین کل سوریه هاتین انجام دان باولو بینیرو گوت کو جواکا نافدولتی نکاری وان تاوانن راوستینه هر وها نکاری وان تاوانن جبو دادگاه کا نافدولتی و گوهزه و بانگارز گرتنا مافی مروفان و قربانیان کر هر وها داخواست کر کو هفکاری وره کرن دا کو برپرسند بر وان تاوانان دا ورن دادگه کرن. بینیرو سربار کر کو کمیتی 7,000 بن پیکرن ان مافی مروفان تومار کرنه او 27 راپورتان دا بلاف کرنه او گوت کو دبا او کسین بوان تاوانان رابوین بگشتی ورن دادگه کرن او ده همان دمه دا بانگا هماهنگی کر دا کوچارن وی سون دایان د سوریه دا ور دیار کرن. جالی خوفجی سروکا میگانیزما نافدولتی سربخوا درباری لکولین او دیفچونا دادوری لسر برپرسند بر تاوان مترسیدار ده کاترین مارشی اوهیل گوت کو او میکانیزم هات پکانین جبو کو قربانین شر نکارین دادوریا خوا بدست بخن. اوهیل هروها دازانین کو بریاران توین یگرتی یا سال 2016 ده درباری پکانینا میکانیزم کا سربخوا هات پشتی پشبینین هند دولتان بدادگه کرنا تاوان بارین شر. نتوین یگرتی ده تباغ سال 2011 ده کمیته که سربخوا درباری سوریه پیک آنی او کاریوی کمیته بلگه کرنا همو بن پیک کرنین کل سوریه تین انجام دان جدست پیکا شورشه و. امریکا مرجن سرکش بورا کرنا سزاین آبوری لسر سوریه دست نشان دکه. دروجا دوشم وزیر دربه امریکا مایک بومبیو درونشتنه که دیالوکی ده لپیمانگه تکساس گریدانه که نابرا را کرنا سزاین کو امریکا و یکیتیا اروپا لسر سوریه چه سپاندنه جعالیه کی و جبجی کرنا بریار انجمن اولهی نافدولتی 2254 جعالیه کی دن و به مرج چاره سریه که سیاسی هاته کرن. بومبیو سربار کر که واشنطن و هفپیمانین ویین اروپی بجداری دوباره آوا کرنا سوریه ده و را کرنا سزاین سر سوریه چه سپاندینا که تا کو پروسه سیاسی لسوریه نیه چاره سر کرن. وزیر دربه ایرانی به سردان که گهشت شما پایتخت سوریه و بریار پشتره سردان ولات ترکیه جی بکه. لگوری زانیارین مدیایی ایرو سیشم محمد جواد ظریف وزیر دربه ایرانی گهشت شما پایتخت سوریه و بریاره لگل بشار الاسد سروک رژیم سوریه چند پرسیارک یان جی بر پرسکی رژیم بجوه. اروها جدرین راگاندین گوتن کو پشتی بداوی هاتنا سردان ظریف جبو شامی بریار پشتره سردان ولاتی ترکیه بکه و لگل بر پرسیارین پلبلندن وی ولاتی بجوه. الات اردنه بنابراین سوریان کل اردنه دمینن وان جپرین دایکبونه و زاروکتیه لناوندن تندرستی دبوره. وزارت تندرستی اردن بریارک درخست و تیده همو بنابراین سوری اینکو بلگیا پناخوازی الگلوان هیا یا کو جالی کمیسیونا بلند یا کاروبارین پنابران و تینا پیشکش کرن جپرین خدمتگزارین دایکبونه و زاروکتیه دبوره. ارلگوری همان بریاره کو پیوست همو پنابرین سوری لتوایا نخوشخانه و ناوندن تندرستیین بسر وزارت تندرستی اردنی و وکو ولاتین اردنی دانوستاندن لگلوان ورکره. نواندا روسیه لهوهاتن لسوریه راگهاند کو به هزاران پنابرین سوری جی کامپا رکبان و گریان سوریه.
اجانسا تاسیا یا روسی لسرزاری سروک ناوندا روسیا الهفهاتین لسوریه ویکتور کوپچینین و گوهست که زیادتری 1300 پنابر جکان پاروگبان و گریان ولاتی خواه. همان اجانسی اشکره کرد که جنوزه سباتا بوری و تانها زیادتری 3000 پنابر سوریه جکان پا ناو بوری و گریان دورند بین کنترول رژیم اسد. سروک دستای سیخوریا آلمانی را گهاند که تبیش کسنا داعش لسوریه و عراق لری خصنا نافبوری دکار ایریشن تروریستی لآلمانیا پیک بینه ده همو دمانده. سروک دستای هوالگریا آلمانی را گهاند گو تبیش کسنا داعش لسوریه و عراق لری خصنا نافبوری دکار ایریشن تروریستی لآلمانیا پیک بینه ده همی دمانده. به تایبت گو ولاتی وی نکاره چافدریا همی کسن گو گومان لوان تکرن گو بسر داعشی ونه. سروک دسته هوالگریا آلمانی توماس هالدنوانغ جروجنامه فیلد امسونتاغ دیار کر گو هجمارا کسین گو گومان لوانته کرن گو نزیکی چکدارن داعشی نه 300 کسی ده سال 2018 ده گشت 2240 کسی ده 2019 ده. نافبوری بالکشان سرویه که گودزگهن اولهین آلمانی نکارن چافدریا و هجمارا پر یا تیرورستان بکن جبرکو پیوستیا هر کسی که جوان چکداران به 40 کسیش دزگهن اولهی آلمانی هیا جبو چافدریا چونو هاتناوان او لبو تفگراوان. جالیه که دن و توماس داخوازا چافدریا وان زاروکن چکدارن داعشی ین کوش سوریه و عراق هاتنه گوب گوتناوی به گمان وان زاروکان باوی خودیتنه دمی گو شرد کرن و او سربلندن بکریارن وان. تفیگو حکومت آلمانی و گرا چکدارن خوین کو تبلی داعشی ببون رد کربو لید حفتی آبوری ده حکومت نافبوری نه زاروکن چکدارن داعشی ین کل عراق بون لخوگرت و او وگراندن آلمانیا هر وها 4 زاروکن دن گو باویوان آلمانی بو لگل دایکاوان جی سوریه وگراندن آلمانیا گو پشتر دایکاوان دست سر کربون. ولات لبنان وكا هرجار بحثا وقرا بنابرين سوريين للبنان دمينن دكا كودوه وزير دربي روسيا سيرجي لافروف لقال هفشاني خويه لبناني جبران باسيل جوفيا ومجارا وقرا بنابرين سوري ينكو للبنان دمينن جنگ شكرن بشتي بداوي هاتنا جوفيني وزارة دربي روسيا داخوانيك بلافكر وتيدا قوت كو هردو آليان تكزي لسر گرنگیا بهسکرنا کار جبو وقرا بنابرين سوري ينكو للبنان دمينن جبو ولاتي وان کرن. وزیر دربی روسیه سرگی لاوروف را گهاند که شانده نافدولتی جبو سوریه گربدرسون هاتیه و خوندن جبو بجداری دجوینا نور السلطان ده بکه یا کوبره بناوی استان ادهاد و نافکرن بکه. شانده نافدولتی جبو سوریه دا که بجداری دجوینا نور السلطان ده بکه هاته و خوندن. وزیر دربی روسیه سرگی لاوروف را گهاند که شانده نافدولتی جبو سوریه گربدرسون هاتیه و خوندن جبو بجداری دجوینا استان ده یا که ناوی هاتیه گوهرتن بجوینا نور السلطان ده بکه. او جی کوید هر دو روژن 25 و 26 ماه نیسانی ده ورل دارخستن. لاوروف ده کنگرکی روزنامه‌وانی ده تکس کرد که روسیا کاری بردوام ده چارچوبه جوینا نور السلطان ده جبهداربویان را برچاو زلال کرد و سربار کرد که دوه امیندار گشتی یا نتوینه گرتی آنتونیو گوتریز جی هاتیه و خواندن جبو بجداری ده سرکفتنا جوینا نور السلطان ده بکه. لگور که اجانس آریانوف سیتی ده روژا دوشمه سرزار جگری وزیر دربی روسیه سرگی فرشینین بلاف کریه که هجمارک ولات دخوازن تولی جوینن نور السلطان ده ببین لیهین بریار نهاتی استاندن درباری ویکی ده. جبر کو بریارا تولیبونا وان ولاتان ده دست هر سه ولاتین گرانتیدار ترکیه و روسیه و ایران ده. ناوبوری آماجه پیکر که اولاتین کد خوازن تولی جوینا نور السلطان ده دناو برا رژیم سوریه و اپوزیسیون سوریه ده ببین اون. اردن، عراق، لبنان، آلمانیا و ولات سینجی اگر هیا بجداریه ده جوینه ده ببا. بریار بو که ده 14 اثباتا بوری ده جوینا نور السلطان هات والدارخستن لی هاتا پاشخستن جبر که ده میوی جوینه هات هفدمیل دارخستنا کنگریسو چی یا که سروکی روسیه فلادیمیر پوتین و سروکی ترکیه رجب طیب اردوغان و سروکی ایرانی حسن روحانی لخدگره.
لدارخستناوی کنگری هات دبن سیا نزیکبونک دنابرا رژیما سوریه و اپوزیسیونا سوریه ده درباری آواکرنا کمیتا دستوری. جالی خواه مالپرا ترتورد سرزار جدرین دیپلماسی روژا این بالاف کر کوشانده ناودولتیش با سوریه گربدرسون کاری سروک رژیم سوریه بشار الاسد بناوی اندام کمیتا دستوری ین کو ناکوکی لسروان هبو قانع بکه. جدر سربار کر کدام او کمیت ور آواکرین و پروسیک دریج جبو دوباره نویساندنا دستوری دست بکه. دچن باجار حسکل باجار حسکی روشاوای کردستان خلک وین سازی شطرنج جبو زاروکان جالی رخصنا حسکی یا هوارچونه ها تفکرن. منظمة حسكي للغاز والتنمية مشروع دستيكر مشروع موجه صالحي زارات عمل ششاع حتى عمل موظف هم مشروع إرهام تنفيذي طبعا جانبين معرفية فائدة بنفس الوقت أو سببها أساسي نوع كيفية دليل ضارب هذا ضارب دستيكرية هي فترة يعني من زي ما هاي حطام بيستو شاري بيمه هي طبعا نشاطات مركزي بين نشاط از مثلا مدربي رسمي قسمي رسم بيس ضارب جمنا قسمي شطرنجي هي قسمي موسيقى هي موسيقية وقسم أشغال يدوية أقسامنا طبعا حر قسم الزارو حر قسم الزارو مطلوب موجود لکامپا دومیز یا پنابرین روژاوای کردستان ده سیمین خلو فستیوالا نوروز یا توپا فروکه به سرپرشتی ناوندا سردم یا جوانان رخصنا هاریکار بداوی هات. جبو دروستکردنا سەقایەکە کوردواری خوش و گرێدانا جوانان یا بهتر بە هەلکەفتنên کوردی نەتەوی و وڵات چالاکی و کارên جوانên ڕۆژاوایە کوردستانê وەرزشمان و ڕەوشەنبیرن وێ لە هەندر و دەرvey وڵات بەردەوام in. هەری داوی jî li kampa domîz sêyemîn festîvala Newrozê ya Topa Firok bi dawî hat. Li kampa domîz ya penaberên Rojavayê Kurdistanê roja înê sêyemîn xol û festîvala Newrozê ya Topa Firok ango volîbolê li serpiriştiya navenda serdem ya ciwanan rêxistina herîkar dest pê kir. Piştî rojeka buharî xemelî bi beşdariya ciwanan bi dawî hat. Destpêk bi siroda netewî bû li ser giyanê pakrewanên Kurd û Kurdistanê hata rawestandin. Duê festîval û qehremanîya werzişî de 16 tîm ji ciwanên Rojavayê Kurdistanê ku li bajar û kampên Herêma Kurdistanê neştecî ne rikaberî ji bo destxistina qehremaniyê kirin. Piştî rikaberiyeke bihêz di dawiyê de tîma Hilal karî bû zora tîma Ehlî bibe û serkeftin û pileyekem bi dest ve anî. Xelatên serkeftinê jî li ser her du tîmên yekem û duwem herûha hejmarek ciwanên serkeftî wekû baştirîn lêstikvan û birêveberên xwedê jî ji aliyê komîta birêveber ve hatin xelatkirin. Rodwan Wehîd rahînerê berê Topa Firok li yaneya cihad ya bajarê Qamişlo wek birêxistinekî wê xulê lêdwaneke taybet de behsa dîroka vê xulê û festîvalê li Rojavayê Kurdistanê û Ewropayê herwiha Herêma Kurdistanê kir û dilxweşiya xwe ji berdewamiya wê festîvala werzişî ya ciwanan di wê topê de daxuyanî hêviya beşdariyeke berfirehtir di xolên bêde kir. Em gelkî kêfxweşin got ev xortemenî hemê tibê digên hevdû dirokê xweş de bi dilkî xweş şahî 16 ferîq müşterekin ji hembê kampê ê Herîma Kurdistanê hatin vê de sersera û serçava em hemû birê hevin. Taban dewra ewil dewrî ye yek û di do derdkevin û du merhela tespîta heya bigê talî. Sêyemîn xol û festîvala Newrozê ya Topa Firok ango volîbolê ya 2019 li Herêma Kurdistanê bi dawî hat. Tîma Hilal wekû qehremanê wê hat ragihandin lê ew çalakî mîna Newrozê di her sal de dê berdewam be. Alî Umer gelek helbestvan û nivîskar di nav Kurdan de hene li Rojavayê Kurdistanê. Lê ji ber nebûna karînan nikarin berhemê xwe çap û belav bikin. Yek ji wan helbestvanan rojdiyar hemê.
هەلبەستڤان ڕۆژدیار خەلەف حەمێ di sala 1960 da li taxa qudûrbekî Qamişlo li Kurdistana Sûriyê ji dayîk bûye. Di salên heştiyan de dest bi nivîsandina helbesta Kurdî kiriye û bi tometa wê rejêma Sûriye ew girt 4 salan di zîndana Sêdnayê de hişt û piştî ku serbest hate berdan bo mawê 20 salan tim dezgehên ewlehiyê rejêmê li Helebê daxwaza wî dikirin û astangî jê re dirûz dikirin. Of xwezî yadê carek dî te bibînim min xwabê te Xwedê çinîne ku ez bimirim çinîne ku ez bimirim. Bi helbestên xwe cor bi cor behsa sîmbolên Kurdayê pîroz, mîna xak, pêşmerga, al û barzanî û rêbaza wî dike. Her wiha helbestên li ser civak û evîniyê jî para xwe di nav helbestên wî de dikirin. Dewleta dad û evîn warê şêr û memûzî kenê wê pilda bijîn evr û azade nisîn evr û azade nisîn dewleta dad û evîn Çar dîwanî wî ne berhevkirî bi her du zimanê Kurdî û Erebî hene û komeka çîrokî ya bi navê Xwedanê Pencemora Netebitî an ku sahîbul basmel muşakîsa zimanê Erebî heye. Gelek helbestên wî hatine strandin bi dengê hunermendê Kurd mîna İslam Zaxoyî, Salah Resûl, E'tîdal Mehmûd, İsa İbrahîm û her wiha Mîdya Hisse. Rojdyar Hemê yek ji damezrênerê Yekîtiya Hunermendê Rojava bû û endama di navenda barzaniya Rewşenbîrî li Hanoverê. Di gelek çalakî û şevwêrkên helbesta Yekîtiyan nivîskarên di hokê de beşdarî kiriye û ji aliyê rêveberiya Rewşenbîrî û hunerî ve li Sêmêlê hatiye xelat kirin. Her wiha gelek xolê xwebexş yên fêrkirina zimanê Kurdî li Kampa Domîz ji bo zarokan vekirine. Di dema niha de li Kampa Domîz ya penaberên Rojavayê Kurdistanê li di hokê dimîne û dirêxistinekê de li wir û moceyeke kêm karên nûbedariyê dike. Helbestvan Rojdyar Hemê bi tenê cîhana internetê weke warekî wefadar bo helbest û nivîsên xwe dibîne û bi xemgînî dibêje heger destkeftiyên madî tûn nebin behremendî wê her bimîne di nav nepiroşkîn wendahiyê de û nagihê tu mafî. Necîrvan Hacî. Koma zêwa yek ji komên folkloriye li devera aliyan ya bi ser bajarê Dêrikê ve ye. Koma zêwa ji hejmarek mezin ji keç û xortên deverê pêk tê, ji sê beşan pêk tê yan jî li xwe digire ew jê stran û dîlan û şanûn e. Beşdarî di hemû bûne û helkeft û cejnên netewiyên Kurdî de dike. Navê wê Koma Zêwa ye. Beriya vî navî jî navê wê Koma Çarçira bû. Lê wekû wefadariyê ji bo xwîna şehîdên Komkujiya Ku lê bajarê Zêwa li komelgeha Zêwa ya penaberên Kurdên Başûr li Rojhilatê Kurdistanê ku hejmarek mezin ji welatiyên Başûrê Kurdistanê yên penaberî Rojhilatê Kurdistanê bibûn şehîd bûn û piştî salekî ji damezrandina wê navê wê hat guhertin bû Koma Zêwa. Koma Zêwayek ji komên kevnariyê Rojavayê Kurdistanê ye giringiyê dide çand û huner û folklor û strana Kurdî dixwaze biriya karê xwe folklorê Kurdî biparêze. Koma Zêwe di sala 1984 de li devera aliyan ya bi ser bajarê Dêrikê ve hatiye damezrandin. Koma Zêwa hejmarek mezin ji keç û xortên deverê pêk tê û sê beşan li xwe digire, stran, dîlan, şanû û beşdariyê di hemû bûne helkeft û cejnê neteweyî Kurdî dike û bi taybet ahengê Newroz û sersala Kurdî. Koma Zêweyek ji komên ku rêbaza pîroza barzaniyê nemir wekû rê ji bo xwe helbijatiye. Damezrandina komê ji gundên Kortepan, Girêpirê, Tilceman yên bi ser Dêrika Rojavayê Kurdistanê ve dest pê kiriye û piştî wê karê xwe berfireh kir û bajarokê girgêlegê li xwe girt û hejmarek mezin ji stranên folklorî, sirodên niştîmanî û dîlanên folklorî pêşkêş kirin. Akser û topbatê dewleta Hovistanê yek biyan. Hemû kerhav Çakraşistanî. Lebeyk ya Emîrel Mu'minîn. Enhab
أبو دينار ابن قرماج البابازي لبيك يا أمير المؤمنين أبو الجراف ابن جندب ابن جرمق الكازاخستاني لبيك يا أمير المؤمنين فرحو أبو جعفر بن زعتر التركمانستاني لبيك يا أمير المؤمنين هەروە هەژمارێک مەزن ji şanoyên girêdayî bi êş û azarên miletê Kurd ve jî pêşkêşkirine û ji bo pêşmergeyên qehreman jî stran gotine. û kariye navdariyekî bi dest xîne û cihekî baş di dilê xelkê deverê de bigire. Tevî sitim û zora lê ser endamên koma zêwa hatî kirin ji aliyê rejîma Sûriyê ve ji ber kar û xizmet û xebata wan lê ew herdem di karê xwe de berdewam bûn û tucarî dijmin nikarî wan ji gihandina nameya wan vegerîne û taneha zêwa ji bo parastina huner û filiklora Kurdî berdewam e. Lîla Vadir. بري بداوي هاتنه دوباره سرنوچه گوارا شراعي لبناني استراتيجية تانويا روسيا لسوريا اشكرا دكا ودبيجا روسيا ودسلات ماهر الأسد جيبستينا جيمس جيفري شانده تايبة أمريكا جبو سوريا دبيجا أمريكا وتركيا كار لسر آواكرنا نافچايا كآرام بي پيدي دكن أنقرة وبغداد لسر دركرنا تشكدار مفككيج نافخاك عراقي ريكفتنا وزير دربه إيراني بسردانة كي جهشت شما پایتخت سوريا وقشتره وسردانة أنقرة بك گران و چایان جواره هاتا پیشکش کرن هر شاد بن